زیارت دمگ ڈومیار جنگل ءَ خطرناک آس چست بیتگ، زیتون و صنوبر ءِ نایاب و گران بھائیں درچکاں آساں مان پتاتگ۔ محکمہ جنگلات و دمگی مردم آس توسینگ ءَ دزگٹ اَں۔ ڈومیار ہما کہ وتی قدرتی آبشار و جنگل ءِ سبب ءَ نامداریں۔ اے وہد ءَ آس ءَ چہ سیل و سوادی دمگ ہم سک اثرمند اَں، چوشکہ تیز گوات ءِ ہمراہی ءَ آس ءِ شاہگان بوگ ءِ ترسے۔ زیارت دمگ ڈومیار جنگل ءَ خطرناک آس چست بیتگ، زیتون و صنوبر ءِ نایاب و گران بھائیں درچکاں آساں مان پتاتگ۔ محکمہ جنگلات و دمگی مردم آس توسینگ ءَ دزگٹ اَں۔ ڈومیار ہما کہ وتی قدرتی آبشار و جنگل ءِ سبب ءَ نامداریں۔ اے وہد ءَ آس ءَ چہ سیل و سوادی دمگ ہم سک اثرمند اَں، چوشکہ تیز گوات ءِ ہمراہی ءَ آس ءِ شاہگان بوگ ءِ ترسے۔